آهي ڪوئي گهر؟ آيو آيو. گهر آهي؟ آيو آيو. آهي ڪوئي؟ آيو آيو. ڀائو آهي نه گهر؟ نه. ڀائو ڪاڏي ويو؟ اوئي مزور تي ويو. هلو هلو هلو. ڪاڏي اندر ويو؟ هي بابا نه ويهاڻو آ نه ڪا شيء ڪاٿي ويا آهيون باقي؟ کڻي ٿو اچان نه. ها ويهاڻا ويهاڻا کڻي آ. جوان ڀلو آ. اڄ ڊيوٽي ڏي بابا اسان جي تون تنهنجو وڏو پيء ڪونهي ته. اڙي واھ اڙي واھ جوان يار ڀلو آ ماشاءالله ماشاءالله. هي تان جي اوطاق ڀائو؟ ها. ماشاءالله ماشاءالله. تنهنجو پيء ڪاڏي ويو؟ بس رکيس هتي رکيس هن کي. ماشاءالله. چانهه ته هاڻي پياريندو ماني کارائيندو ڇا ڪندو هاڻي تان؟ چئو تان. بس چانهه پياريو وڌيڪ تڪليف نه ڪيو چانهه پياريو بس. ٺيڪ آ چانهه پياريو ته پوء ڏسون ٿا آيو ته ٺيڪ آ نه ته پوء وڃون ٿا اسان به. ڏسون ٿا ننڍڙو يار جوان ڀلو آهي ننڍڙو ماڻهن جا ڇوڪرا ته سڌريل آهن نه ۽ اسان وارا مهمان ڏسي پوء جو ويندس چانهه جي لاء يا ماني ڪرائڻ ته ماشاء الله جو وري وري موٽنس ٻيهر دلجاء ڪري مهمان ڇوڪرڙو ماشاء الله ماشاء الله واڙي واھ واڙي واھ واڙي واھ هڪ واڙي واھ ڦاري به ماشاء الله اڙي هي ڀاء هي خالي کڻي آئين. مانگ ٿي وئي آ مهمان مهمان مٿان ترڪو ڪيو. يار ڇوڪرو ويو هليو اڃا تائين هن مهل تائين نه آيو دير ڪئين ڏاڍي ڪندو ته نه اسان جي ٻارن وارو ڪم مان کي ته ائين ٿو لڳي ڇوڪرو ويو سائين نه ايندو يار شعر هڪڙو ياد آيو آ بس ويٺا آهيون اڪيلا بس ويٺي شعر دير پڙهون ڏسون شاعر چئي ٿو اچو الوداع چئون 22 کي وري ڏسون آزمائي 23 کي 22 ته ڏني ٻوڏ آ نه رهيو لٽو نه اٽو نه ڪنهن وٽ ڦاٽل گوڏ آ مڙئي جيئاريون پيا ٿا جيء کي، اچو الوداع چئون 22 کي، وري ڏسون آزمائي 23 کي. 22 ۾ گهر ڊهندي ڏٺاسين، ڪن جا ٻچا روڊن تي رهندي ڏٺاسين، ڪي ڳڀي پويان ڀڄندي ۽ ڊوڙندي ڏٺاسين، ڪير ٻڌي ڪنهن جي روڄ ۽ ريهه کي، اچو الوداع چئون 22 کي، وري ڏسون آزمائي 23 کي. هي به دا 23 جو ڇوڪرو آ، ويو آ، هن مهل تائين نه موٽيو آ، جا ته پوء ڏسون وري آزمائي 23 کي، 22 ته ڀلو هيو اهو ڪجهه ڀلو ته اهو به نه هيو، هيو ته اهو به گولين لڳو صفا ان به سور ڏنا ڏاڍا پر هي ڏسون وري 23 جا رنگ ماشاء الله ڏسونس ٿا. جي توهان کي هي اسان جي ويڊيو ڪلپ پسند آئي آهي ته سبسڪرائب ڪيو شيئر ڪيو لائيڪ ڪيو ۽ ها بيل آئيڪن جو بٽن ضرور دٻائيندا.